ڪري بئنڪ اڪائونٽ جو ڪوڊ گهريو ۽ پوء اڪائونٽ مان 50,000 رپيا گم ٿي ويا. جوابدارن اڪائونٽ مان پيسا خانگي ڪمپني کي منتقل ڪيا، جتي انهن موبائل فون خريد ڪيا هئا. حيدرآباد جي عدالت بئنڪ عملدار سڏرائي عورت سان فراڊ ڪرڻ جي الزام هيٺ گرفتار ٻن ڄڻن کي سزا ٻڌائي ڇڏي. عدالت محمد وقاص ۽ عمير اصغر کي ڏيڍ ڏيڍ سال قيد ۽ 33,000 رپيا ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي. تفصيل معلوم ڪيون ٿا امتياز کوسو کان. امتياز وڌيڪ آگاهه ڪجو. بلڪل امير، حيدرآباد جي عدالت پاڻ کي بئنڪ عملدار سڏرائي آن لائين شهرين سان فراڊ ڪندڙ ٻن جوابدارن کي ڏوهه ثابت ٿيڻ تي ڏيڍ ڏيڍ سال قيد جي سزا ٻڌائي ڇڏي آهي. سول جج جوڊيشل مئجسٽريٽ نمبر هڪ جي عدالت جوابدار محمد وقاص ۽ عمير اصغر کي 33,000 رپيا ڏنڊ به ادا ڪرڻ جو حڪم ڏنو. ٻڌايو پيو وڃي ته 2022 عيسوي دوران F I A cyber crime circle Hyderabad Hyderabad جي عورت جي فرياد تي جوابدارن خلاف ڪيس داخل ڪيو هو. ڪيس ۾ فريادين موقف اختيار ڪيو هو ته هن کي فون ڪال ذريعي اڻڄاتل شخص پاڻ کي بئنڪ جو عملدار سڏرائي اڪائونٽ جي ڪوڊ بابت معلومات ورتي جنهن بعد هن جي اڪائونٽ مان 50,000 رپيا گم ٿي ويا. ايف I اي جو ايس ايڇ او طارق لاشاري آهي ان جو چوڻ آهي ته 26 مارچ 2022 تي هنن ڪيس داخل ڪيو هو، 29 مارچ تي ڪراچي جي سلطان آباد واري علائقي ۾ ڪارروائي ڪري انهن ٻنهي جوابدارن کي انهن سوگهو ڪري حيدرآباد منتقل ڪيو هو، انهن جوابدارن اڪائونٽ مان پئسا خانگي ڪمپني کي منتقل ڪيا، جتان انهن موبائل فون خريد ڪيا هئا، جيڪي ڪارروائي دوران انهن کان هٿ ڪري ڪيس پراپرٽي طور شامل ڪيا ويا هئا، اهي ٻئي جوابدار لاڳيتو گرفتار هئا ۽ لاڳاپيلي عدالت ۾ ان ڪيس جو ٽرائل هيو، هاڻي عدالت ٽرائل مڪمل ٿيڻ کانپوء ڏوهه ثابت ٿيڻ تي ٻنهي جوابدارن کي قيد ۽ ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي آهي. جي امير. امتياز مهرباني.